ክርስቲያናት ሕጂና ውኢና ክንመፅሎም መዓልቲ እንታይ ክንገብር ይግባአና እንታይ ክንገብር ይግባአና ዳዋት እዚ ዓይና ሕጂ ታፒክ ጌርና ክንዛረበላ ዘለና ማለት እዩ ክሳዕ ሕጂ ፈለው እንድሕር ጌርናዮ ያ ምስ ኮሮና ቫይረስ ዝተተሓዘ ቆፅሪ ሓደ ቆፅሪ ሓደ ያ ቆፅሪ ሓደ ቆፅሪ ሓደ ኣመንቲ ክንገብሮ ዝግባአና ብእምነት ደው ንበል ብእምነት ደው ንበል ብእምነት ደው ንበል ብእምነት ደው ንበል ሪሊ ናይ እግዚኣብሔር ሰባት ኣብ መወዳእታ ዘመን ክርስቶስ ተዛረቦ ዘረባ እምበርዶ እምነት ክረክበ ኢሉ እምበርዶ እምነት ክረክበ ኢሉ ብእምነት ደው ንበል እንታይ ክንገብር ይግባአና ምሳይ ኣለኹም ሽ ታንክ ብእምነት ደው ክንብል ይግባአና እንታይ ማለት እዩ ብእምነት ኣምላኽ ሕጂ ካባና እንታይ ይደሊ ኣሎ ኣምላኽ እንታይ ይደሊ ኣሎ ቤሪ ብጣዕሚ ኣብዚኣ ፀቂጥና ክንዛረበለና ዶም መዓልቲ ኣምላኽ ሲ እንታይ ይደሊ ካባና እየ ድብል ዘለኹ ሕጂ ምስ ምፅኣታ ተሓዝና ምስ ኮሮና ቫይረስ ተሓዝና ናዛረብ ዘለና ቁፅሪ ሓደ ካባና ደልያ ዋና እምነት ጥራያ እምነት እንታይ ማለት እዚ እምነት ምክንያቱ ኣነ ሓላዊ ኸይሉ ኣሎ ቀዳማይ ጴጥሮስ ሓደ ሓሙሽተ ቀዳማይ ጴጥሮስ ሓደ ሓሙሽተ ፖስት ግበርዋ ካባና ደልየን ነገር እግዚኣብሔር ሓሙሽተ ክንዛረብ ኢና ቀዳመይቲ ፖስት ግበርዋ ኣብዚ ጉዳይ እዚ ኣብዚ ግዜ እዚ ካባና እግዚኣብሔር እንታይ ደሊ እምነት እምነት የብልና እንዲና ኣለና ኣባ ውሽጥና እምነት ከም ዘለና ክጎይ እየ ቶም ፅሑፉ ሰባት ሓሙሽተ ጠቕስ ክህብኡ ከለኹ ነሱ ወከፍ ኣማኒ እምነት ኣለዎ ነው ሮሜ 12 ፍቅዲ 3 ነሱ ወከፍ ኣማኒ ብመስፈር እምነት ተቐቢል እዩ ይሁዳ 1:3 እታ ካብ ኩሉ ተቐደሰት እምነትኩም እዩ ዝብል ይሁዳ 1:20 ንዓኣ ደግማ ካብ ኩሉ ተቐደሰት እምነትኩም ይብል ገላትያ 5:22 ኣብ ነሱ ወከፍ ኣብ መንፈስና ደሎ ፍቅሪ ልውሃ ዝበለ እምነት ኣለኩም ይብለና ወይ ገላትያ 2:20 እቲ ናይ ክርስቶስ ዓይነት እምነት ብኣየ ነብር ደለኹ ይብል ወይ ኤፌሶን 4:4 ሓንቲ እምነት ሓንቲ ጥምቀት ሓንቲ ተስፋ ብለና ስለዚ እምነት ኣለና እንታይ ደኣዩ ነቲ ተፃሕፈ ቓል ነዛዕባ ሓለወ ኣምላኽሲ ክንኣምኖ ከነሳላስሎ ከነኳማሶዖ እምነት ካበይኣ ትመፅእ ካበይኣ መፅያ ናባና እምነት ድገዝኣትልና ካረንሲስ እንታይ ኣተለ ምስማዕ ኣይኮነ ምስማዕ ሮሜ 10 ምዕራፍ ቅዲ 17 እምነት ካብ ምስማዕ እቲ ድስማዕ ቃል ክርስቶስ እዩ ቃል ኣምላኽ እዩ ካብ ዘብጥር ሰርይ ኮነስ ኣይኮነ ዘሎ ክርስቶስ ተዛረቦ ዝገበሮን ናይ ክርስቶስ ነገር ስፔሻል እዚኣ ሓዝዋ ስለዚ ተደጋጋሚ ብዛዕባ ሓለወ ኣምላኽ ተዘርበ ቓል ኣሰላስለዎ ፕሊስ ኣሳላስልዎ ኣኮማስዕዎ ተደጋጋሚ ክሮናር ክሮና ዘጋጥም ደሎ ዝተላበድኦ ክፍለ ዓለማት ዝበፅሖ ደሎ ደርእዮ ምልክታት ተደጋጋሚ ምስማዕ ህያው እግዚኣብሔር እምነት ክሓድረኩም እዚ እንታይ ዓይነት እምነት ናይ ሰይጣን እምነት ናይ ኮሮና ቫይረስ ናይ ሕማም እምነት ክሓድረኩም ክደግማ እየ ካብ ምስማዕ እምነት መፅእ ዝብል ናይ እግዚኣብሔር ቃል ጥራይ ኮነ ንስማዕ ክትኣምኖ ደለካ ብምሉእ ተደጋጋሚ ስማዕ እዮም ክትኣምኖ ደለካ ብምሉኡ ዝተደጋጋሚ ስምዖ እዮ ወይ ተደጋጋሚ ትሰምዖ ዘበልካ ክትኣምኖ ናይ ግድን እዩ ክርስቶስ ዳኣ ስኢሉ ድዩ ደኣ ካብ ሰምዕዎ ተጠንቀቁ ድበለ ሓደ እንታይ ከም ሰምዑ ተጠንቀቁ ክልተ ሳልሳይ ከወንጌላዋን ራዕሳይ ምዕራፍ ኣባጊዐይ ናተይ ድምፂ ጥራይ ሰምዓ ድምፂ ካልእከ እንዳኳም እንዳሳላሳለ እዚ ንት እንዳበላ ደ ይጋልባ ይሃድማ ይሃድማ ምግላብ ደሪዮ እግሪ ኣውፅኒ ማለት እዩ ዓድና እግሪ ኣውፅኒ ፈትንዎ እስኪ ቃል ኣምላኽ ኣቋሪፅኩም ገለ 3-4 መዓልቲ ኮሮና ቫይረስ እንታይ ምልክታት ይገብር ኣበይ ኣበይ ዓድታት ተላቢዱ ኣሎ ኣብቲ ዓድኹም ክደይ ሰብሒ ከምዚ ሞስማዕ ተደጋጋሚ ህያው እግዚኣብሔር ካብቲ ካብ ሸሉ ትወፅን ኢኻ
مش كاب تجزا كاب تويلت مصاف سجامي هي امنت حضرك انت عينت امنت نسيت ان امنت ناي حمام امنت ناي فرح امنت يس تداغا قام خامر كابان انت يدل اغزابير حجي حلوه كان اغزابير حاليا كاي لكاي قدم بايزو وي كمزي اغزابير سي كستاي نغبرو انا اغزابير كفلي يدل دلو اتاسو صادق كمزي كورونا تبعو لمتي سي شوردن سعلم دا اتو غير نايو سدو ويدما امرجنس امبلانس دلو غير اغزابير وي كورونا فايروس متي نس شوت قد دي هي جنتل كو برازر عالم كو صحقا كو يلكا يو شغيتو اكو نخلا كشغو طري الله كو خلا ويتا كويس لعلو كوي يونيكو كوي ابز تيران ورا دري كونن كو اتا اغزي ابير صادق كويسو قدامي حل يكاي لك خي متى تي تعينت املخ خاير كايو حج حلو وكا قال يبلني انا حل يكاي قدام كاي متى زي قدامي بيتروس حاد ابز من نمشي خاي ترغمون اغزي ابير كم قدميس ودي خاتم ودي غزا ودي خادي اغزابير و ايرترا ودي خاغيركا و ايتيوبيا ودي خاغيركا كلو زغبر ناتو بلان قدم سرات عالم حانتي تودي اوكو هي جنتلكو و ني نزا عينت املاحكو ادم لخانه انا زملوخ املاح ازي يملكالو تك صادق قدوس تفرحي مدري شقطت كاتواه اب سما يفتح تيل حجي بقاكو بعصاك السحق قبره ازي ازي Oh my lord. سلازي داك سبا دا الى كاكو يبعلو داوود زارب كله تاري تنفسوها سحبت بالكاس سما يكون كاس لك يدور قوي لك قليو وتقول مليونير تقول له هابطا بعال كفاتنا يبعال بالجيت مالتي رديكم نزغو هو دلو مالتي رديكم اغزي ابير محرتنيا خوي نمبر تاس تنفس سحبت بلو سما يكون سي ابطا اخي بودق اغزي ابير كوزي إذا عينت أملاخنا نملخ كبلوكم دليل إيه أنا لذي بليس تعانتو يدولكوهم إتي نابزي حلوة أملاخن أمن زلنا نتايو عالم إتي دولكوهم ناي vaccination system كابت حادة systemهم ناي illuminati illuminati تبهالو أبقات مدري سيد أنيزم ديكون ناي قزارسهم وجل لهم illuminati مرحت حاجة تاوسنا تالوهم كأفريكا حادة خلطة اللوهم يلوم الزاروني روم ناي هفاتم عليت اللوهم نقستا تالوهم እዚ ኦም በሰይጣን ተዓብለሉ ካብ ዝገርመኩም ኢሉሚናት ባህሉ እንታይ ለም ዛሮት ፈጥሪ ኹ ዓለም ሲሎምኻ ሰማዕኒ ክትጾሮ ዘይግባእ ሰብ ጽራላሞ ክትንክ ያለዋ ኮይም ለምኻ ክትንክ ያለዋ ዓለም ኢሎም ፍጥረት አምላክ ጻወት ህብረት ስለዚ ኢሎም ደቀ ሰብ ቆንሱ ተኾይኑ በአፍሪካ ጀምር ኢሎምኻ እትንታን እናቶም ቆም ይሁን ነገር ቆማለ እለዚ ብዙህ ኩናት አይድልዩኒ እዚ ውጋ አይድልዩኒ ቫይረስ ካተለቀ ኬሚካል ይደቃሙሙ ወያ ምግብ እትዮም ደም ክሰድዎ ክንፈልጦ ግባአናይ ማለት ከእንደሳለው ሰው ብሉሎ ንህና ማለት ናምታ ከጸጋዕና እዚ ሁሉ ተስፋና እግዚ እግዚ አብየር ድባሃልሲ ይብለኩም ደሎ እሱ ይታይሉ አና ሐልየካለሁ ደና ዳታይድና ንብል ደልና ቅዱሳን ምህረት አምላክ ይሰበኽ ጸጋ አምላክ ይሰበኽ ሰብካል አይረአ አና ሐልየኩም አለሁ ይሉ ቀዳይ ጴጥሮስ ሐደ ሐሙሽ ነሰላሱ ለነዚ ለቆማሳዩ ነቆማሳዩ ሰይጣን በን በኮሮና ዲ በንክ መጽኮሎስ እግዚአብሔር ሐላው ወኾሉሲ ኦሮዲ እንዳቆማሳናዩ እንዳሰላሰልና ይንጽና ابز زربابو لو تزاركو لو معلتي يركو ماي تتحصبو امنت مغداليو افكو ماي تعشنو امنت مغداليو دكواتر دولو اي تقدسلو غزي ابيير يحلاوي زبل قال كم زي وصن رغصنيا كومي كونن كنت تنقاو زكبا انا تنقاو دبسكا يس عالم تغورو دلا يس ني شي نغير تغورو كنت كن فوكس ام توكين ابا فوكس حيل املاح تحليخوم الله اسكا تحليخوم الله مصور لا جنا انت ايلا انا حليكم الله يقول تحليخوم الله طرا بلا بامنه انت امينكم
انت امينكم اسمروا له انت امينكم ستي تحلوا يخم يكون انت امينكم تحلوا يخم يخم اوريدي نتزخونه نجر امنوا بلكم انا يحلوني يكون تحلي خمي هي انا لون دايل واحد مسبخ واحد غزي زي افشو دناوي زبافلي دبالي لك نتي سمرت بالاتي هو تحلي خم الله تحليهم عندهم رأيوا تقال بمن تأجى تحليهم بمن تأجى تحليهم حيلة أملاخهم تحليهم إذا حيلة أملاخ نعهون محلة ومع السر رح لك تأمينكم رأيوا تقال أنت أمينكم تأمينكم ما مخن أمنا أنت جبرت ولنا أسأل سلوس نع أنا تقال تأبي الناس أقوى ما سعوا مثل سال مرة تأبي بين حسكم ما تتقسي وبراتا كراسي بوراتا تحليهم شاربات يا كاسة تحليهم ورا بابا بتحلي بقى وزم سأتوكم بلو ولا حر تحلي بيسوس سم سبيتي دكاي جزاي تحلينا إنا بسم يسوس أتأمن نوي شاك تا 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 وي إبراهيم حدا عسر تربعته إبراهيم حدا عسر تربعته اسكي بوست قبروه اوهو كنت قلينا لهم معلت دحر زيئن روين حدا عصر تبعته ما لأخت سيئلو مدحان كورس زلوم زقل قلو منافس تعمل لخي ثم ما لأخت سأرد متي أمان لوليك مسدحانكم جميركم مسدحانكم جميركم لك قويتا مستقبلكم سي ما لأخب قول لهم عنه أنا حنت عباي نجاك الزرافة زيا. ما زمرت يسأل أن حدا أستوعب لكم الأرض لهم. لسه أتخليت خزارة كاليتي كاليت صحف وخليت نتي. تخليتي. Thank you John حوي قوي تبارك أبرخ. كاليتي. صدراي تحليهم عليتي تحليو. أمن وزق على زي. صدراي تحليهم عليتي كأتحليو. قال جلسب حجي نسب كمزي انتي نقولوا له جزي يكون نابت تنكك هو نتقال املخ بجزي بوتان كندرخو سمعني اجزي ابي هي عزبنا الله قالوا يقدماي قال بقدام نبر بقدم نبر ديو مجمرتا بقدم له بالقال كمان يسرحني مجمرتا دي يقول قالي ريوا مزبر تسال حدا كاب حدا جميل كوبليس كسا عسات ربع الطريق هم حنت قال دليل له دا أتول تقال سق أي أب دون كان كأي قربني خلته ترجم دلوا على الله دون كان دون كان سق أي أب دون كان كأي قربني دا أتول مش دون كان إزي سجازي نات بيترس رأي خم الله كذا بيترس حدا عسات ربعته ما قد دون كان يكمل قربه فليت الله خلو السجازي كله إيه تكن دون كان كم سألكم دا كسر إل أبي نبرنيرم دا كسر إل س أبي يوم زنبرنيرم أب دون كان ينبرنيرم سلزي أبولو أدلوك ولا على سبيت الله مقامتهم دونك سلزي سقاي أبدون كان كاي قربني مالت تاي مالتي مالتي هن أب جزا هاي متصني أب صدر هم عليك كمالتي أمين أمين أي رسيب أي رسيب لكم سكتا تقبل له من يسوع سب استعباد ياس ذيستا سيباتا ياسا أب تجزا أب على متصني يدل له نزيد أنا أمن نحنا حدا جزي سي انت يا قاطيمو حدني املخ سبحيمو حجز حام سنكي سنكي لو تصنفو كامزيلو اديو اتي افتي جزي تاعي تكسا ابو عمانا ادي على ما كي تخو مسني شكيوم ودخل كل دكتور غريب ماما لا وات هابند انت يا اخوان تقول I am healed ما نرد ازي من اي زمننا الحرمات انا افيسو كتب تشيخ امو ازي سحتة تمرتي حدي كلا اي شور تترقموا هنا اقراكم سمعي تاوي سالس هاي فر من قد سحات لدي ما فر كداج عادنو فر كداج فر كداج دا اخستين بر لك دخده دي ردو سوى بس حدو اللي قلي
يعني غندي دكتور امه دكتور كاخم على ما تفوز كيت لك انا بزك زيزي بدر رأيها تخيل مخيط قزا خايلو حقو نات نات مرتنا تاين انا بل انا هو تاين انا تاين ريالة محادة يكونن بس ما عند الله بنت انا تفوز كاد بالكالي اذا امن انا ابزق انزال لان قن تفوز كاز بالكالي اذا امنو بس بس قن بدنك تفوز خاز قربك حجي اب امنت اب كونفيشن اب كونفيشن بالطعم خنت تقع يقبع الناي قال لك سبات كم زلو تمر تخلى مع عراري يقبع الناب قال لك سبات زاربو جناب النت ابن حدسب سابن هو ستار تسال الله نو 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 هاميد هاميد نو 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 كوم يكون النبح تعتبر انا اسعل الله هو يسعلن الله سعلك زبل اسمع الله بس تفوزك زبل سمع الله انا اذا امنك تفوزك زبل قالي تفوزي تبل رياليتي محاده يكون الامنات تزيب لكم يخون تم عسرت انت اميلو تم عسرت انت اميلو تخيب الله سولو اوه دك انا قالوا اوه هي بلا انا يقول هو قلنا حنا يدوم تم كل تكاليف ياس كتاتو يخم دبل قال الله اذا الله الله تبلنا يكون الحقي تخطاتو زبل قال حق سلاز تاخذ لكم دليل اب سايت الله سبات بزي حمام ستحاسكو سبات كي ترفه هو تحمام لكم ده هو حمام الله هو ساعات سيجنال الله تقول هو تفوز كاتب قال الله دوبل الله سلاز اب امنات زي عيد الله حجي امنوا دبل قدامين تلنا لنا امن على اي تا مزمور داوود سدراخان قدامي امن كم تحلخا خلاي سدراخان سخان كم تحلخهم سالساي دو بن دو بل بجزيم كنتات نت على يتغير على قرن 13 حمشت في اللايكا قدامي بيترس حمشهم انت بامن تصنعكم معناته افتا امن ذا امنكم ما قال ابقى دويلكم معناته ليه من انا دو بل دوبل رابعي رابعي كل شيء عزو الله أنا قام قواتات بلسان متلاي نفسهم شو تشتا عصر شو مونتا بليس نمتاي بلسان بلسان متلاي فليتي قبل عن تلاعتي فليتي للغو أنا قوم إلو حدني أملا سوك زارو سمعي قدم كتصنع كل لغو ذكرني فليت فليت داري أخو مال لغو أزان أنا تو سمخن قبل اللان كدنا ويكا أزي أمتولي أطوط قلي قلي كن قتل كلنا بعدنا فليت انتكا حكري هو أنا أطوط كن قتل كلنا وي فليت ويت كل واتي كل أطوط فليت نقبرينا مش سمع عينتي لازن عيني قتلاني the same انتهي وأنا قاعد أتمثل لي فيليت إذا تنشي بيش عسر شو منته كل شعب من فسد ذات الله خميل ناتو يا أمن قصيت أنا سبتن مالتي أب سيت أنا سيت أنا دمت أنا جر من فسها ومرزي ويد ما دقت المرزي نت نزح حمش عين ما شرشان كلكم دلي حمش عين ما شرشان كلكم دلي مستر تزارب مس أملا مستر تزارب حج رأيه كورونا فيروس أي رأني جنس فرح خابز جرمكم مزير رأى أملاخ فرحوه الكي آبيو مزير رأى كورونا فيروس فرحو ملكتاتو بلكاو أملاخ بصرحون دي در ملكتاتني أملاخ دي سرحون نباري تحام شي تقن مع اسمت كورونا فيروس بين مت كورونا فيروس ويقال أحمام مت كعسيس لزيني فلت أقدمنا مسترات كزارة في قبقنا كم يقيرنا كتا ما يقورن ساعة ساعة ربعة فقدي كلتة وقام قواتات الزارب ها مستراتي الزارب مستراتي الزارب مستراتي زارة إذا كل شيء هيوتنا أما جرى شا كتانك أوزد اللجن هيوتنا خرق بعنا رأو جن أنت عيد من اللغة أنا بعلو تونة تدعى رأسنا خرق غير النمبر هيوت ناسي أنا أملاخ زخبر هيوت كلو الناس كورونا فيروس هيكون المخنياته كده جماعة كورونا فيروس مخنيات غير كاد عرا هيوت يلا كورونا فيروس لازم تسي هيوتنا درع هواته هيوت هو وكورونا فيروس حالة فغان لك خد كيد أملاخ تحزن ده حركة أحراي كوفيد 19 ماشي لو كوفيد 21 ماشي خا
شنو هيوت كات عرة ده حركة أخم دريت كان أنت عينت كريستن نايو أم لا هيوت ناد عرنا قالوا المنفصل جن اتزقاتهم دول جن كاب قالوا المنفصل أنت مهرنا عرة تريك إلنا زقاتهم دول خست خلنا عد الركب مالت نفع سبق أخا أم مهر مالت زخبركم تخاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهبني هيوتي كبود اللي أمونين سحات صلاة كتسل اللي اتولو إذا أنا زولو قدد دحري دقمنا وكرنا أملاخ نغرب بويتا يسوس يمسكنا كالو قالك أخسمع قزيس لزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيمان أملاخ كم زلخا كمولو لبي أمن بافيكا يمسكرا لو ويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك لو لا تقبل كاني تمسكن حجانا داغم توليد حتى فطرت كويني بسم يسوس امين بس انا حق قال صقا كرسوس كم اتهانصكم مولو امنت علونا نسف حق قال صقا فلطت مستدليو كيبرون مينستري سكول @gmail.com بمصحف ناي مسغبا حبريتا كترغبو وي اب تحت زولولين بمتقام تمرت مصحف قدس كتمزغبو كم اتخلو اند حبرنا كمودما عربن قدامن نايقال املاح تنبيت منغافن فوسن اغلغلوس لزولنا ابزاب سكرين زول ادراشا غيركم باكل مزيح متكافلو بخبري نقدم كم اون بهواري حن الشمس تدالو مصحفتن سيديتاتن نمركاب بزاب سكرين زولو تليفون قطري يركبونا إذا نايت أجا أجل كلود نبزحات متان كبتسه الجامكم بمركات خفال إزبرخات كتكونوا التدليو نايزي مينستري بارتنرشيب ويحابيركم عيات متان كتكونوا أب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزي أب سكرين زول التليفون رخبنا نسخاتكم بروخاتكم